منهنجا عزيزو ۽ منهنجا دوستو ۽ منهنجا ڀائرو! هي ذوالحج وارو مهينو، قربانن وارو مهينو آهي. پهرين نمبر تي قرباني هن مهيني ۾ حضرت ابراهيم عليه الصلوة والسلام ڏني آهي. ڇا جي قرباني ڏني اٿئي؟ پنهنجي پٽ جي. جنهن پٽ جي لاء الله سائين کان روئي روئي دعائون گهري. نماڻا نيڻ کڻي الله سائين جي سامهون هٿرائي ڇڏي. اها دعا گهرندو رهيو، رب هب لي من الصالحين. او منهنجا الله سائين، هڪڙي ته گهر واري مون کي هئي. سارا مون کي اولاد نه پي ڏي. اولاد جي ڪري مان هاجرا سان شادي ڪئي آهي. او منهنجا الله سائين، هن مون به پٽ ته نه ڄميو آهي پر نياڻي به ڪانه ڄمي آهي. مهرباني فرماء مان کي اولاد وارو بڻاء، مان کي پٽ وارو بڻاء. الله سائين مان نبي جي دعا قبول فرماء. دعائون گهرندو رهي ٿو، الله سائين کي عرض ۽ معروض ڪندو رهي ٿو. آخر الله سائين دعا قبول فرمائي ۽ فرمائيس فبشرناه بغلام عليم. الله سائين فرمايو، او منهنجا ابراهيم، تون مون کان دعا گهرندو رهين، مان دعا قبول ڪئي مان توکي صابر پٽ جي بشارت ٿا ڏيون. الله جي قدرت سان، الله جي حڪم سان حضرت بي بي هاجره مون حضرت اسماعيل عليه الصلوة والسلام پيدا ٿيو. سڪي سڪي حضرت ابراهيم عليه الصلوة والسلام کي هڪڙو پٽ نصيب ٿيو. حضرت ابراهيم عليه السلام جو حضرت اسماعيل سان ڏاڍو پيار هو، ڏاڍي محبت هئي. پيار جي ڪري، محبت جي ڪري حضرت ابراهيم عليه السلام کان تبليغ ۽ تقرير گهٽجي وئي، الله سائين جو يادگيرو گهٽجي ويو. آخر الله سائين حضرت ابراهيم عليه السلام کي حڪم فرمايو ته قرباني ڏي. حضرت ابراهيم عليه السلام آرام پذير آ، ننڊ پيا ها. ننڊ ۾ الله سائين حڪم فرمايو، ابراهيم مان الله جي راهه ۾ پياري شيء قربان ڪر. حضرت ابراهيم عليه السلام جي اک کلي، دل ۾ اها شيء محسوس ڪيائين ته پياري شيء مال آ، بنا دير جي 208 الله جي راهه ۾ قربان ڪيائين. وري به رات آرام پذير ٿيو. وري ننڊ ۾ الله سائين حڪم فرمايو ته ابراهيم پياري شيء مان الله جي راهه ۾ قربان ڪر. وري حضرت ابراهيم جي اک کلي. ٻئي ڏهاڙي تي به 208 الله جي راهه ۾ قربان ڪيائين. وري ٽين رات الله سائين وري حڪم فرمايس، الله سائين ڏيکاريس ته او ابراهيم! مان مال جي قربان ڪرڻ جي لاء توکي حڪم نٿو ڪيان. اني ارا. في المنام اني اذبحڪ فانظر ماذا تريٰ. اڃا آهستي ڪيو سبحان الله. حضرت ابراهيم عليه السلام جي اک کلي حيران ٿي ويو. سڏ ڪيم پنهنجي پٽ کي. پنهنجي پٽ کي فرمايا بني، فرمايا بني اني ارا في المنام، اني ارا في المنام، اني ارا في المنام اني اذبحك فانظر ماذا ترى. اڃا آهستي ڪيو سبحان الله. وڏا ڪي سست هو. ايماني جذبي سان چئو سبحان الله. دل جي محبت سان چئو سبحان الله. دل جي خلوص سان چئو سبحان الله. نون سالن واري پٽ کي حضرت اسماعيل کي سڏ ڪيو. گهڻن سالن واري پٽ کي؟ 9 سال حضرت اسماعيل جي. سڏ ڪري پٽ کي چيو، منهنجا ٻچڙا مون کي تون ڏاڍو پيارو آهين، پر الله سائين جو حڪم ٿيو آهي توکي ذبح ڪرڻ جو. اني ارا في المنام اني اذبحك فانظر ماذا ترى. او شڪرا the حال وال الله سائين حڪم فرمايو آ توکي ذبح ڪرڻ جي لاء، هاڻي تنهنجي راء ڇا آهي؟ هڪ ڏينهن جي مهلت گهرين ته مهلت ڏيان ۽ دل سان سوچ ويچار ڪر. جي امڙ سان حاجران سان مشورو ڪرڻو ٿي ته وڃي حاجران سان مشورو ڪر. جيڪڏهن ٻه ٽي ڏينهن مهلت گهرين ته ٻه ٽي ڏينهن ڏيانء. اتي حضرت اسماعيل ننڍڙو نونهال شهزادو نون سالن وارو اهڙو ته جواب ڏئي جو الله سائين کي حضرت اسماعيل جو جواب ايڏو ته پسند آيو جو پنهنجي قرآن عظيم ۾ حضرت اسماعيل جو جواب لکائي. نون سالن وارو ڇا ٿو جواب ڏي ٻڌجو. فرمايو يا ابت افعل ما تؤمر ستجدني ان شاء الله من الصابرين. او بابا سائين، انهن ڳالهين ۾ سوچ ۽ ويچار ئي نه ڪبو آهي. انهن ڳالهين ۾ صلاح ۽ مشورا ئي نه ڪبا آهن. انهن ڳالهين ۾ مهلت ئي نه گهربي آهي. او منهنجا بابا سائين، مان ته وڏو خوش نصيب آهيان جو الله سائين مون کي پنهنجي راهه جي لاء، پنهنجي رستي لاء چونڊڻ فرمايو آهي. بابا مان ته وڏو خوش نصيب آهيان جو الله سائين مون کي پنهنجي زيارت ۽ ديدار لاء چونڊڻ فرمايو آهي. يا ابت افعل ما تؤمر ستجدني ان شاء الله من الصابرين. بابا سائين مان تيار آهيان. دير نه ڪر مان کي الله جي راهه ۾ قربان ڪر. حضرت ابراهيم عليه الصلوة والسلام فرمايو، پٽ به تون ڏياري وٺ ته مان ڪاتي تکي ڪري وٺان. پر ماء سان ڳالهه نه ڪجانء متان ماء مونجهي ٿي پوئي. چيم بابا سائين تون دلجاء ڪر، تون وڃي ڪاتي تکي ڪر ته مان سنڀري ٿو اچان. متان رحمت جا ملائڪ مون کي ميرن ڪپڙن ۾ ڏسي چون ته اسماعيل مونجهارو ٿيو آهي. بابا مون کي اجازت ڏي ته مان نوان ڪپڙا پائي اچان. او بابا مون کي اجازت ڏي ته مان سرما پائي اچان. بابا مون کي اجازت ڏي ته مان ڦڻي ڏئي اچان، نئين جتي پائي اچان. حضرت ابراهيم عليه السلام فرمايو، پٽ وڃ جلدي دير نه ڪر، مان ڪاتي تکي ٿو ڪيان، تون جلدي ٻاهر نڪري آ ته هلون منيٰ جي ميدان ۾، توکي مان الله جي راهه ۾ قربان ڪيان. حضرت اسماعيل عليه السلام اما هاجره ڏي آيو ۽ پنهنجي امڙ کي فرمايو، اما دير نه ڪر جلدي مون کي نوان ڪپڙا پاراء. امان دير نه ڪر جلدي مون کي نئين جتي پاراء. او امان دير نه ڪر جلدي جلدي مون کي وهنجار ۽ سينگار. امان دير نه ڪر جلدي جلدي مون کي سرما ۽ مون کي ڪنگيون ڏي. امڙ فرمائي ٿي پٽ اسماعيل خوش ٿو نظر اچين. خير ته آهي نه ڪپڙا پائڻ آيو آهيان، خير ته آهي وهنجڻ ۽ سينجڻ آيو آهيان، خير ته آهي نئين جتي پائڻ آيو آهيان، ڪنگيون ڏيرائڻ آيو آهين. حضرت اسماعيل فرمائي ٿو، او اما! بابا آسرو ڏنو آهي بازار گهمائڻ جو، تنهنجي ڪري مان خوش آهيان، وڃان ٿو پئسا بازار گهمڻ، مون کي جلدي سنڀرائي، بابا ٻاهر بيٺو آهي، متان دير نه ٿي وڃي. اما سائڻ مان حاجران وهنجاري سينگاري حضرت اسماعيل کي نوان ڪپڙا پارا. جا توکان پڇا ڪئي؟ چيائين، ها بابا سائين پڇا ڪئين پر مان چيومانس ته بابا مون کي بازار ٿو گهمائڻ وڃي. حضرت ابراهيم فرمايو، پوء حاجران توکي ڇا ٿيو؟ چيائين، سائين بابا سائين امان فرمايو ته بازار ۾ رش هوندي آهي، متان تون هيڏي هوڏي ٿي وڃين ته منهنجو هانء ڦاٽي پوي، تنهنجي ڪري پنهنجي بابي ابراهيم جي هٿ کي قابو ڪجانء. پيء پٽ جو هٿ مليو پيو آهي. رحمت جا ملائڪ آسمانن کان هيٺ نظر ڪري حيران ۽ پريشان ٿا ٿين. هڪ ٻئي سان ڳالهائين ٿا ته ابراهيم ڪاڏي ٿو پٽ کي وهنجاري سينگاري نوان ڪپڙا پارائي. ڪاڏي ٿو وٺي وڃي؟ پاڻ ۾ ڳالهائين ٿا. وري ملائڪ پاڻ ۾ چون ٿا ته الله جي راهه ۾ اسماعيل کي قربان ڪرڻ جي لاء وٺي ٿو اچي ابراهيم. ملائڪ حيران ٿا ٿين ته الله سائين اسماعيل کي پنهنجي راهه ۾ ههڙي حسين ۽ جميل کي ٿو قربان ڪري. ههڙو حسين اهڙو جميل اڃا جوانيء واري منزل تي ئي نه پهتو آهي. ڪيئن ٿو الله سائين اسماعيل کي پنهنجي راهه ۾ ذبح ڪرائي. وري پاڻ ۾ ڳالهائن ٿا الله سائين پنهنجي حڪمتن کي پاڻ ٿو ڄاڻي. او حضرت ابراهيم عليه السلام اچي ٿو پنهنجي پٽ اسماعيل کي هٿ سان هٿ ملائي ورتيون. هيڏانهن ابليس شيطان نظر ڪئي، شيطان جي پيٽ ۾ اچي ولوٽا پيا ته ابراهيم ڇا ٿو ڪري، الله سائين کي راضي ڪرڻ جي ڪوشش ٿو ڪري. جلدي جلدي ڀڄندو آيو، اچي امان هاجران جي گهر جي دروازي کي کڙڪائين. امان سائڻ فرمايو، من دق الباب، ڪير آ دروازي کڙڪائڻ وارو؟ ابليس شيطان چيو ته مان توهان جو خير خواهه آهيان. امان سائڻ فرمايو، خير خواهه ته آهين پر آيو ڇو آن؟ چيائين، مان کي خبر پئي آ تو وارو مڙس ابراهيم تنهنجي پٽ اسماعيل کي ڪهڻ ٿو وڃي. چيائين، چريو! ٿيو آ مٿو خراب ٿيو ٿي. اسماعيل ڏاڍو پيارو اٿس، پيار ڪرڻ لاء وٺي ويو اٿس، بازار گهمائڻ لاء وٺي ويو اٿس. ابليس چيو، نه نه توکي غلط فهمي آهي، توکي غلط ڳالهه خبر پئي آهي. ابراهيم اسماعيل کي بازار گهمائڻ جي لاء نه بلڪه ڪهڻ جي لاء وٺي ويو آهي. اما سائڻ فرمايو، تون چريو ٿيو آهين، تنهنجو مٿو خراب ٿيو آهي. روئي روئي ته الله سائين کان اسماعيل گهري ورتو اٿئي، وري ڪيئن اسماعيل کي ڪهندو؟ اتي ابليس چيو ته الله جي حڪم سان ڪهڻ ٿو وڃي. اما سائڻ فرمايو، جي الله جي حڪم سان ڪهڻ ٿو وڃي ته هي ته هڪڙو اسماعيل آهي، پر هزارين اسماعيل الله جي راهه ۾ قربان ڪرڻ جي لاء تيار آهن. منهنجا عزيزو! ڏسو ايمان مان هاجران جو. الله اڪبر ڪبيرا. او حضرت ابراهيم عليه السلام حضرت اسماعيل کي ورتيون ٿو اچي، آخر ابليس بيٺو نه، وري اچي حضرت ابراهيم جي مٿان حملا شروع ڪيا. ٽن جاين تي حضرت ابراهيم جي مٿان حملا ڪيا. حضرت ابراهيم پٿريون کنيون، حضرت اسماعيل پٿريون چٽل. آخر ابليس شيطان ڀڄي ويو. منيٰ جي ميدان ۾ پيء پٽ پهتا آهن. الله اڪبر ڪبيرا، هاڻي ننڍڙو نونهال شهزادو نون سالن وارو حضرت اسماعيل عليه السلام بابي کي عرض فرمايو، منهنجا بابا سائين مهرباني ڪري منهنجي انهن ڳالهين کي ٻڌو ۽ عمل ڪيو. حضرت ابراهيم فرمايو، پٽ ڪهڙيون ڪهڙيون ڳالهيون؟ چي بابا پهرين ڳالهه اها آ جو مهرباني ڪري مون کي سيني ڀر ليٽايو، منهنجو منهن هيٺ ڪيو، ائين نه ڪجو، سڌو نه ڪجو، پٺيء ڀر نزاٽائجو، ائين نه ٿئي جو مان اکيون کولي نظر ڪيان ته منهنجو بابو منهنجي مٿون ڪاتي ٿو هلائي، مان ابا ڪري وجهان، توهان جي هٿ مون ڪاتي ڪري پئي، ائين نه ٿئي جو امتحان ۾ ناپاس ٿي پئون. ۽ ٻئي نمبر تي او منهنجا بابا سائين منهنجي هٿن پيرن کي ٻڌجو، خبر ناهي منهنجي مٿون ڪاتي هلي، مان هٿ هڻان مان پير هڻان ۽ توهان جي بي ادبي ٿي پوي، بي حرمتي ٿي پوي ته مان ڪهڙو الله سائين کي منهن ڏيکاريندس، مهرباني ڪري منهنجا هٿ ۽ پير ٻڌجو. ۽ ٽئين نمبر تي منهنجو عرض اهو آهي ته بابا سائين مان اما مٺي کي ڏاڍو پيارو آهيان، جڏهن مان جي قرباني ٿي وڃي، منهنجو روح پرواز ٿي وڃي، منهنجي ڌڙ کان سسي ڌار ٿي وڃي ته منهنجي قميص کي لاهي ڪري منهنجي پيراڻ کي منهنجي اما ڏي پهچائجانء، ڇو ته منهنجي اما مان سان وڏو پيار ڪندي آهي، پوء جڏهن به مان اسماعيل جي سڪ لڳندس ته منهنجي قميص سان ڀاڪر پائي مان اسماعيل جي سڪ لاهي. نظر ته ڪيو، ڪيڏي سمجهه آ، ڪيڏي سوچ آ. آخر حضرت اسماعيل عليه السلام کي حضرت ابراهيم منهن ڀر ليٽايو. هٿ ۽ پير ٻڌي ڪنڌ تي ڪاتي هلائڻ شروع ڪئي، هڪ دفعو، ٻيو دفعو، ٽيون دفعو. ڪاتي جواب ڏنيون بيٺي آ. حضرت ابراهيم عليه السلام ائين ڪاتيء کي کڻي ڳالهائڻ ڪاتيء سان شروع ڪيو، او ڪاتي! توکي ته مان وڏو تکو ڪيو آ. هي ڇا ٿيو آهي جو منهنجي نفيس نازڪ اسماعيل جي ڪنڌ تي هلين نٿي؟ الله سائين ڪاتيء کي ڳالهائڻ واري زبان ڏني. ڪاتي ڳالهائي چوي ٿي، اي منهنجا سائين! تون نبي آن، تون پيغمبر آن، تون رسول آن، تون قابل احترام آهين، پر منهنجي خالق سائينء، منهنجي مالڪ سائينء مون کي جهليو آهي، مون کي چوڻ ان سائينء جو وٺڻو آ، جنهن مون کي ڪاتي ڪري پيدا ڪيو آهي. اتي حضرت ابراهيم عليه السلام. حيران ٿي ويو ۽ ڪاتيء کي چيائين ته هي ڇا ٿي ڳالهائين؟ مان کي پاڻ الله سائين حڪم ڪيو آهي اسماعيل جي ڪهڻ جو، وري تون چئين ٿي ته الله سائين جهليو آهي مون کي. آخر ڪاوڙ ۽ غصي ۾ هيڏ نهاريو. هيئن پنهنجي رومال کي لاٿي ۽ هيئن بند ڪيائين. او اکين تي پنهنجو رومال ٻڌي. ٻئي هٿ ڪاتيء ۾ ائين وجهي ڪهاڙي وانگر ائين مٿي ڀر ڪري ائين ڪاوڙ ۽ غصي سان حضرت اسماعيل جي ڪنڌ جي مٿان ائين ڪهاڙي وانگر وار ڦيڪيائين. اتي الله سائين حڪم فرمايو حضرت جبرائيل کي، او جبرائيل! منهنجو ابراهيم غصي ۾ آ، دير نه ڪر جلدي ڪر، ڏس ته مون گهٽو کائي اسماعيل کي پري ڪري ڪاتي جي هيٺئون گهٽي کي آڻ تان ته گهٽي جي مٿئون ڪاتي هلندي وڃي، گهٽي جي منڍي لهندي وڃي، منهنجو اسماعيل بچي پوي. الله اڪبر ڪبيرا. حڪم ٿي ويو الله سائين بنا دير جي حضرت جبرائيل امين گهٽو کائي پهچي ويو. حضرت اسماعيل کي پري ڪيائين ۽ اتي جو اتي بنا دير جي گهٽي کي رکيائين. الله سائين جو هڪدم ڪهڙي دير آ؟ آ فرمائن انما امره اذا اراد شيئا شيئا ان يقول له كن فيكون. ادا هيڏي سچي ٿو ٻڌايو ائين حضرت ابراهيم ڪاتيء کي وٺي ائين جو مٿي ڪيو ته گهڻا ڪلاڪ لڳيا هوندا؟ ڳالهايو نه ٿا. انما امره اذا اراد شيئا شيئا ان يقول له ڪن فيڪون. دير ئي نه ٿي. هاڻي ٻي ڳالهه به سمجهو ته چو نبين کي غيب جو علم ڪونهي. چئو. اکين تي پٽي ٻڌي پئي آ. حضرت ابراهيم کي ڪاتيء جو وار ٿو ڪري، گردن گهٽي جي لهي ٿي وڃي، حضرت ابراهيم شڪرانا ٿو پڙهي ته الله سائين ڪاتيء وڏو گيهه ڪيو پر تون مهرباني فرماء جو منهنجي قرباني قبول فرماء. ائين جو اکين تون پٽڙي ٿو لاهي، نظر ڪري ته گهٽي جي منڍي لٿي پئي آ، اسماعيل هوڏي کلي ٿو ويٺو. ڪنهن وٽ آ غيب جو علم؟ ڳالهايو ئي نٿا. او فرمان الغيب والشهادة عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. علم غيب آهي ته الله سائين کي آهي. او منهنجا عزيزو، منهنجا دوستو، منهنجا ڀائرو، هيئن ڀر ڪري ڪاوڙ ۾ مٿي ڪاتيء کي حضرت ابراهيم کڻي ۽ غصي سان هيٺ هنيو پئي ته گهٽي جي منڍي لهي پئي، خون جا گهرڙاٽ ٿي پيا. حضرت ابراهيم پٽي به کولي ٿو ۽ شڪراني جا حمد به پڙهي ٿو. هيئن جو نظر ڪري حيران ٿي ويو ته گهٽي جي منڍي لٿي پئي آهي. اسماعيل هوڏي کلي ٿو. اتي ڪاوڙ ۽ غصي ۾ حضرت اسماعيل عليه الصلوة والسلام کي حضرت ابراهيم فرمايو، او اسماعيل تون ڇا ٿو چوين؟ يا ابت افعل ما تؤمر ستجدني ان شاء الله من الصابرين. تون ته وڏيون پيو ڳالهيون ڪرين ته بابا ان ڪمن ۾ دير نه ڪبي آ، سر ڪبا آهن، مشورا نه ڪبا آهن، مان تيار آهيان الله جي راهه ۾ قربان ٿيڻ لاء، وري ڀڄي وئين؟ هتي حضرت اسماعيل عليه الصلوة والسلام فرمائي ٿو، منهنجا بابا! مان ڪيئن ڀڄندم منهنجا هٿ ٻڌا پيا ها، مان ڪيئن ڀڄندم منهنجا پير ٻڌا پيا ها. او منهنجا بابا سائين، مان اهي گهٽو ڪاٿو آڻيندم؟ مان ڪجهه ئي نه ڪيو آهي، منهنجي الله سائين مون کي بچايو آهي. اتي حضرت ابراهيم عليه الصلوة والسلام حيران ٿي ويو. مٿئون الله سائين جواب ڏيڻ فرمايو، فرمائين، ناديناه ان يا ابراهيم قد صدقت الرؤيا انا ڪذالڪ نجزي المحسنين. ابراهيم! پريشان نه ٿي، مايوس نه ٿي، مان الله سائين آزمايو پئي توکي ته تون پٽ ٿو پيارو ڪرين ڪن مون کي ٿو پيارو ڪرين. پر تون ثابت ڪري ڇڏيو ته توکي پٽ پيارو ناهي، مان پيارو آهيان. ابراهيم او ابراهيم قد صدقت الرؤيا انا ڪذالڪ نجزي انا ڪذالڪ نجزي المحسنين. او ابراهيم تنهنجو خواب سچو ٿي ويو، ابراهيم تنهنجي قرباني سچي ٿي وئي، توکي ثواب پٽ جي قربانيء جو مليو. مان الله سائين اسماعيل کي ڪيئن ڪهائيندس؟ مان ته توکي آزمايان ٿو. اسماعيل جي پيار جي ڪري دفعو منهنجي تبليغ گهٽجي وئي. اسماعيل سان پيار جي ڪري منهنجي تقرير توکان گهٽجي وئي. اسماعيل سان پيار جي ڪري منهنجو ذڪر توکان گهٽجي ويو. تنهنجي ڪري مان الله سائين توکي آزمايم به. تون اسماعيل کي پيارو ٿو ڪرين يا مون کي؟ او ابراهيم! تون سچو ٿي وين، تنهنجو پيار مان الله سائين سان آهي. اسماعيل کي مان الله سائين ڪيئن ڪهائيندس جو اسماعيل جي خاندان مان، اسماعيل جي نسل مان، اسماعيل جي حسب ۽ نسب ۽ شجري مان مان کي مٺي محمد ڪريم جهڙو لال پيدا ڪرڻو آهي. منهنجا عزيزو، منهنجا دوستو، منهنجا ڀائرو، الله سائين کي راضي ڪرڻ جي لاء حضرت ابراهيم عليه السلام پٽ کي قربان ڪرڻ لاء تيار ٿي ويو.